بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H V S news Khanpur Mehar report Bahadur Ali Khoso all Sindh Malik welfare organisation تعلقه خانڳڙهه جي ٽيم طرفان بيواه عورتن کي عيد جا ڪپڙا ڏنا آل سنڌ ملڪ ويلفيئر آرگنائيزيشن تعلقه خانڳڙهه جي اڳواڻن مرڪزي رابطا سيڪريٽري سنڌ رئيس احمد علي ملڪ، ضلعي گهوٽڪي جي صدر جان محمد ملڪ، تعلقه خانڳڙهه جي صدر غلام سرور ملڪ، روشن علي ملڪ، فتح محمد ملڪ، گل حسن ملڪ، راجا وحيد علي ملڪ، محمد قاسم ملڪ، ظهور احمد ملڪ، محمد حنيف ملڪ، شرف الدين ملڪ، مالڪ نوح ملڪ، محمد اسماعيل ملڪ جي ڪوششن سان تعلقه خانڳڙهه جي ملڪ برادري جي مختلف ڳوٺن ۾ ڪپڙا تقسيم ڪيا ويا، جنهن ۾ ڳوٺ حاجي الانو ملڪ، ڳوٺ فتح محمد ملڪ، ڳوٺ محمد مراد ملڪ، ڳوٺ محمد حسن ملڪ، ڳوٺ اڪرم آباد ملڪ، ڳوٺ محمد ملوڪ ملڪ، ڳوٺ يار محمد ملوڪ، ڳوٺ مٺڙو دڙو، ڳوٺ حاجي يتيم ملڪ، ڳوٺ جعفر ملڪ، ڳوٺ ٿريو ملڪ، ڳوٺ گل محمد ملڪ، ڳوٺ لشڪري پير، ڳوٺ ماڪاهي، خانپور مهر ۽ ٻي ڪيترائي ڳوٺن ۾ ملڪ مسڪين ماڻهن ۾ ڪپڙا. ورهايا ويا. آل سنڌ ملڪ ويلفيئر آرگنائيزيشن تعلقه خانڳڙهه جي اڳواڻن ٻڌايو ته اسين اهو وچن ٿا ڪيون ته هر ملڪ برادري جي ماڻهن سان ڏک ۽ سک ۾ گڏ ٿي هلنداسين. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ بي ايس نيوز.